الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ تو پڑھ لیا، اب لے مزہ تاثیر کا۔ لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا۔ لا الہ کو پڑھنے والو، لا الہ سے پوچھ لو، لا الہ تو بچ گیا، گھر لٹ گیا شبیر کا۔ سامعین محترم، اڄ دی مجلس دا آغاز تلاوت حدیث کسا دے نال شروع تھی چکے۔ تلاوت حدیث کسا دا شرف حاصل کریندے پئے ہن قبلہ مولانا بلال صاحب۔ دعا ہے صحت و سلامتی ہر عزادار واسطے، درازی عمر ہر عزادار دے ٻچے واسطے، بالخصوص جناب خضر عباس قریشی، محمد عرفان حیدر قریشی، ظفر عباس قریشی، منتظم صف عزا جناب زوار مخدوم قمر عباس صاحب، مالک انہاں دی توفیقات اچ مزید اضافہ فرماوے۔ میں تمام ذاکرین، کیونکہ ہر منبر تے آہداں، کوئی ذاکر چھوٹا یا وݙا نہیں ہوندا، بلکہ ذکر محمد و آل محمد وݙا ہے۔ اے مولا دے بہترین مصائب خوان وی ہن۔ میں انہاں کوں مؤدبانہ گزارش کریساں کہ وقت دی قلت کوں مد نظر رکھیندے ہوئے ہک ہک بند پڑھسن، اور انشاءاللہ عمران جھنڈیر صاحب شبیہ جھولا سرکار شہزادہ علی اصغر برآمد کرویسن۔ اخیر تے جناب زوار نہید عباس جگ صاحب شبیہ تابوت جنازہ امام رضا علیہ السلام برآمد کرویسن۔ ہݨ جناب دے سامݨے قابل قدر واجب الاحترام جناب ارشاد حسین مقبل صاحب، ان توں بعد قابل قدر جناب محمد علی جعفری صاحب، ان توں بعد اظہر عباس، جناب نصیر عباس صاحب، محمد سلیمان صاحب، جناب زوار شاہد عباس سانگی صاحب۔ ٻئی ہک مؤدبانہ گزارش کریساں، تمام ذاکرین عظام، خطیبان ملت، رباعی خوان حضرات کوں کہ کوئی ایسی رباعی، کوئی ایسا قصیدہ، کوئی ایسی خطابت اپݨے منہ کنے ادا نہ کریسن، جیندی وجہ کنے اپݨے کہیں ملت جعفریہ دے بندے کوں یا کہیں ݙوجھے مسلک کوں تکلیف تھیوے۔ میݙی گزارشات تے عمل کریسو۔ ذکر محمد و آل محمد ہے، تعریف آل محمد اتنا ہے، ساکوں ٻئے پاسے ونڄݨ دی ضرورت کائنی۔ ہݨ جناب دے سامݨے قابل قدر واجب الاحترام، دعا ہے مالک انہیں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے، ارشاد حسین کوں، جناب ارشاد حسین مقبل۔ یا حجۃ القائم یا ولی العصر یا مہدی آخر زمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ بحق 14 معصوم، بحق والی خراسان امام علی رضا علیہ السلام دی شہادت صدقے، معصومہ قم دے غم دے صدقے، مولا اے مجلس عزا حرف اول کنے حرف آخر تک قبول و منظور فرما۔ جتھوں جتھوں مولا دے عزادار ٹرن، مولا انہیں قدم قدم ثواب عطا فرما۔ مولا انہیں توفیقات اضافہ فرما۔ خصوصی دعا ہے زوار قمر عباس، خضر عباس دی، جملہ برادران دی حیاتی دراز فرما۔ مولا جتنے ذمے دعائیں سارے سارے قبول فرما۔ سادات دا آستان تا ظہور امام آباد و شاد ہووے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو اچی آواز نال۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ حیدری۔ عالی۔ وسدے رہو، آباد رہو۔ ایویں تھوڑے ٹائم the second والی حاضری۔ مولا تہاکوں وسدا رکھے۔ خورشید فلک عکس در تاج علی ہے۔ توجہ نہیں آ رہے حسین۔ حلالی موالی جتنے علی دے موالی جمع بیٹھے ہو۔ او رباعی سݨاواں، عام شاعر دا کلام نہیں، شمس علی۔ توجہ ہے نا؟ جاڳدے بیٹھے ہو نا؟ ٹھڈی ہوا چلے کھڑے، پکھے دی بندے کوں نندر آندی بیٹھی ہے۔ خورشید فلک عکس در تاج علی ہے۔ اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے۔ حیات چاہنے۔ یا علی حیدر، آباد رہو۔ پوری یہ کبھی منشا شبیہ نہ ہوتی۔ کیوں جمع تھئے ٻیٹھے، ایندا کوئی مقصد ہے۔ پوری یہ کبھی منشا شبیہ نہ ہوتی، بھائی کی مددگار یہ ہمشیر نہ ہوتی۔ ہستے رہو۔ پوری یہ کبھی منشا شبیہ نہ ہوتی، بھائی کی مددگار یہ ہمشیر نہ ہوتی۔ یہ خون چھپا جاتا گر بنت علی کی بازار کے ہر موڑ پہ تقریر نہ ہوتی۔ اعلان ہویا بازار اچ قیدی آئے، ہنداں دی دھی روندی ماء دے قریب آئی۔ ماء ݙٹھا دھی دیاں اکھاں اچ ہنجوں ہن، سر تے ہتھ رکھ کے آہدے، کیوں روندی ہیں؟ کئیں جھڑک ݙتی ہئی؟ توں شہنشاہ دی دھی ہئی۔ آہدی اماں دعا منگ شالا میݙے بابے دی شاہی غرق ونڄے، میں بازار اچ عجیب رنگ دے قیدی ݙیکھ آئی ہاں۔ کوئی سارن جیڑھے سانگاں تے سوار ہن، ݙو پیو پتر ہکی ہتھکڑی اچ قید ہن۔ آباد رہیں۔ بس بند پیا پڑھدا ہاں۔ وسدے رہو۔ سر سانگاں تے سوار ہن، پڑھدے قرآن ہن۔ توں آہدی ہیں میݙے پیر مدینے والے سوہݨا قرآن پڑھدے ہن۔ آ ݙیکھ تیݙے پیراں توں منزل ودھائی آندن۔ آہدی اللہ مان کر، مجرم پئی ہوندی ہے۔ اے کیا آہدی، جیڑھا میں دنیا تے وݙا ظلم ݙیکھ آئی ہاں، ہک سانگ ݙٹھی، او حکم سانگاں وچ، آباد رہیں، تے ہک سانگ ݙٹھی، او ہم سانگاں وچ، او جئیں تے کوئی اسوار صغیر ہے، قسم خدا دی ݙیکھݨ دے قابل اوندی تصویر ہے۔ آباد رہے چھوٹے اولاد والا۔ ہک سانگ ݙٹھی ہم سانگاں وچ، او جئیں تے کوئی اسوار صغیر ہے، قسم خدا دی، ہائے او ݙیکھݨ دے قابل اوندی تصویر ہے۔ آہدی ہر سر توں خون دی بارش ہے، تے اوندے منہ توں وہندی کھیر ہے۔ ودی سانگ دو ݙیکھ کے روندی ہے، میݙے سن دی ہس ہمشیر۔